سانگهڙ مان خبر ايندا هلو ته سانگهڙ ڀرسان چوٽياريو ٿاڻي جي ڳوٺ حاجي خاوند بخش لغاري ۾ رات دير سان جوابدار زمين جي مالڪي تان نوجوان محمد لغاري کي ڇرين جا وار ڪري زخمي ڪري ڇڏيو جنهن کي وارث ڳڻتي جوڳي حالت ۾ سول اسپتال سانگهڙ کڻائي آيا جتان زخمي نوجوان کي 20 ٽانڪا لڳا جڏهن ته زخمي ٿيل نوجوان جي وارثن محمد يعقوب لغاري ٻڌايو ته منهنجي ڀاڻيجي محمد لغاري جي ساڍا ٽي ايڪڙ زمين تي محمد يونس لغاري سندس پٽ صداقت لغاري، نزاڪت لغاري ۽ لياقت هٿيارن جي زور تي قبضو ڪري ويٺل آهن، جيڪي اسان کي پنهنجي ذاتي زرعي زمين مان فصل به لڻڻ نٿا ڏين. هنن وڌيڪ چيو ته اسين اهڙي شڪايت ايس ايس پي سانگهڙ کي ڏني ته تنهن تي جوابدار يونس لغاري، سندس پٽ نزاڪت لغاري، صداقت لغاري رات دير سان هٿيار ساڻ ڪري منهنجي ڀاڻيجي تي ڇرين سان حملو ڪري فرار ٿي ويا آهن. هنن وڌيڪ چيو ته اسان قبضا مافيا يونس لغاري، سندس پٽن مان جاني ۽ مالي خطرو آهي، هو ڪنهن به وقت اسان تي ٻيهر حملو ڪري سگهن ٿا. هنن ڊي I جي شھيد بينظيرآباد ۽ ايس ايس پي سانگهڙ کي نوٽيس وٺي حملو ڪندڙ جوابدارن جي خلاف قانوني ڪارروائي ڪرڻ جي گهر ڪئي آهي. Soomro 3D wall paper and P V C panel shop the رها هي سب سي اڇي سروس بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز مين دستياب هي هر قسم ڪي P V C wall papers اور سيلنگ لگواني ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد، قاسم آباد، لطيف آباد، جامشورو، ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي Soomro 3D wall paper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو 0333 370 2516 Whats app 0333 370 7886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.